السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ ماشاءاللہ، اڄ باروز ہفتہ ہے، 7 تاریخ ہے، 12واں مہینہ ہے، 2024 ہے۔ سارے دوست ہن، پاکستان دے وچ اڄ توں تقریباً 10، 11 مہینے پہلے جھیڑا تھیا ہئی آپس وچ، ایویں نیٹ دے راہ تے ڈیرے غازی خان دے وچ بھڑاند تھی پئی۔ اوندے جو ݙو بندے مر ڳئے ہن۔ ساݙا دوست ہے چمن خان چڈھی، اوندی سویرے صلح دا پروگرام ہے۔ اتوار ݙینہوار 8 تاریخ کوں سردار دوست محمد خان پروگرام رکھوائی پئے۔ اوندی ٻہوں مہربانی، اساں تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں۔ اللہ سئیں اوکوں جزائے خیر ݙیوے۔ ایہو جیہاں نیک کم کریندے رہ ونڄن تے عزت وی بݨسی انشاءاللہ۔ اونویں مزید وی عزت ہے، اللہ سئیں اوکوں عزت ݙتی ہے۔ سردار دوست محمد خان دی مہربانی ہے۔ پہلے اساں انہیں دو بھیڄا سے، جیڑھے بندے فوت تھی ڳئے، اللہ سئیں انہیں کوں جنت نصیب کرے، اللہ سئیں انہیں کوں جنت وچ اعلیٰ مقام ݙیوے۔ انہیں دی مہربانی ہے، اوندے جیڑھے ورثا ہن، انہیں ساکوں عزت ݙتی ہے۔ سردار کوڑے خان عثمانی کوں بھیڄا اساں، سردار بلال خان جندانی کوں بھیڄا، بلال خان عمرانی کوں بھیڄا، ایوب خان بجرانی کوں بھیڄا، چھوٹا بھائی ساݙا حسن خان ڳیا، ٻئے دوست ڳئے، انہیں دی مہربانی ہے، انہیں ساکوں صلح the time ݙتے، پروگرام ݙتے نے، اساں تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں۔ 302 دا معاملہ ہے، انشاءاللہ تعالیٰ ایویں دیرے غازی خان وچ جیں جیں معاملے وی ہن، انشاءاللہ ساݙا خیر والے پاسے ہتھ ہے، انشاءاللہ سارے پاسے خیر تھی ویسی۔ تے دعا کریسو، انشاءاللہ تعالیٰ کل پروگرام ہے، خیر خوشی نال صلح تھی ونڄے۔ چمن خان چڈھی دا بھائی وی ساکوں فون ماری سی قطر وچوں، اوندی مہربانی ہے، کمال محبتاں ہن۔ انشاءاللہ تعالیٰ اساں مسئلے دے ہݨ قریب ہیں تے کل انشاءاللہ خیر تھیندی پئی ہے۔ جتنا دوست چمن چڈھی دے والو ساکوں فون کیتے نے، اساں انہیں دا تہہ دل کے شکریہ ادا کریں۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ میرٹ تے فیصلہ تھیسی۔ سردار دوست محمد خان ویندا پئے، ساݙے علاقے دے سردار ہن، شان ہن، ساݙی عزت ہن، ساݙے بھرا ہن، قابل احترام ہن۔ اساݙی انشاءاللہ انہیں دے کٹھے دعائیں نال ہن۔ تے ایویں اللہ سئیں ہمت ݙیوے، باقی فیصلے وی انشاءاللہ تعالیٰ سردار ہن ساݙے ڈیرے غازی خان دے، انشاءاللہ تعالیٰ سارے تھی ویسن۔ تے ساݙے دوست چمن خان چڈھی، انہیں دی مہربانی ہے، انہیں ساکوں وݙا بݨائے نے، آکھے نے، اساں تہہ دل کے شکریہ ادا کریندے، بھراویں دا وی، اوندے رشتہ داراں دا وی، چمن خان چڈھی دا وی۔ باقی جتنا دوست ڳئے انہیں کوں آن کے ریکویسٹ کیتے نے، اساں انہیں دا تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں۔ انشاءاللہ تعالیٰ خیر دا پروگرام ہے، خیر تھی ونڄے انشاءاللہ تعالیٰ۔ کل 8 تاریخ ہے، 12واں مہینہ، باروز اتوار 2024۔ انشاءاللہ تعالیٰ ڈیرے غازی خان وچ ٻہوں وݙا پروگرام ہے۔ جتنا بندے، جتھاں جتھاں ساݙی آواز ویندی پئی ہے، ایکوں شیئر کریسو تے اڳتے ودھیسو ایکوں، تے ول ساݙی پوری ویڈیو یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے پیج بݨیا اوندے تے ݙیکھسو۔ تے ایویں انشاءاللہ تعالیٰ امن دا پیغام ہے، جتنا بندے شریک تھی سڳدن ضرور تھیون خیر اچ، تے ثواب دا کم ہے۔ حق تے سچ دی ڳالھ کریسن، اللہ کریسی خیر تھیسی، چنڳائی تھیسی، میرٹ تے فیصلہ تھیسی۔ اللہ سئیں انہیں کوں جزائے خیر ݙیوے، جیڑھے بندے ایندے وچ ہتھ ودھائی پئن، خیر کرویندے پئن۔ اللہ سئیں انہیں دے مال رزق کاروبار برکت پاوے۔ ویڈیو پوری ساری ݙیکھسو، یوٹیوب تے، ٹک ٹاک تے، تے فیس بک تے پیج بݨے ہوئے۔ کمال محبتاں، انہیں ساکوں عزت ݙتی ہے، وݙا بݨائے نے۔ اساں انشاءاللہ تعالیٰ مسئلے دے قریب وی ہیں، ٹائم we ونڄ گھدے سے، سارا کجھ ایویں سمجھ سوئی ہے، دھاڳا پتہ لڳے۔ اللہ کریسی خیر تھیسی، چنڳائی تھیسی۔ اللہ سئیں ساکوں ایں مقصد وچ کامیاب کریسی۔ دشمن مخالف ساݙے ایویں سڑدے رہ ویسن، اساں اپݨا ایویں رفتہ بہ رفتہ اپݨا کم جاری رکھی رہ ویسوں۔ انشاءاللہ تعالیٰ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ ٻہوں مہربانی، چمن خان چڈھی دی مہربانی، او ساکوں وݙا بݨائے، اوں آکھے تساں خود مختیار ہیوے، جیویں فیصلہ کر ݙیو میکوں قابل قبول ہے۔ سردار دوست محمد خان کوں وی ساݙا سلوٹ ہے، ڈویژن دے ساݙے سردار ہن، اساں انہاں دا تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں، اساں تہہ دل کے اوندی عزت وی کریندے ہیں۔ تے او انشاءاللہ تعالیٰ ایں فیصلے وچ وݙا ہے۔ اللہ سئیں اوکوں ہمت ݙیسی، جزائے خیر ݙیسی۔ تے ایں ویڈیو کوں جلدی جلدی شیئر کرو، جتنا بندے سݨدے پئن تے وائرل کریسو تے کل فیصلے وچ ہی شریک تھیسو۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، انہیں دی مہربانی ہے۔ اللہ سئیں انہیں کوں صبر ݙیوے، اوندے گھر آلیں کوں، اوندے ٻچیں کوں، جیڑھے بندے فوت تھی ڳئن۔ اللہ سئیں انہیں کوں کروٹ کروٹ جنت فردوس عطا فرماوے۔ انہیں دی طرح اساں تصویراں وی لیسوں ݙوہیں دیاں، انہیں دے حق وچ دعا کریسو۔ چمن خان چڈھی دی وی مہربانی ہے، انہیں ساکوں وݙا بݨائے، کمال محبتاں ہن۔ ݙوہیں شریک ساکوں وݙا بݨائی کھڑن۔ اساں انہیں کوں ٹائم گھدے سے، اللہ سئیں انہیں کوں جزائے خیر ݙیوے۔ ٻہوں ٻہوں مہربانی، کمال محبتاں۔ السلام علیکم۔